الحاج سر جنرال عبدالرشید دوستم، رهبر و بنیانگذار از جنبش ملی اسلامی افغانستان و رئیس ارکان سرقماندانی اعلای قوای مسلح، در حالی که سید انور سادات، دکتر عنایت الله بابر فرهمند، دکتر نقیب الله فایق و بشیر احمد تینج، نمایندگان مردم در مجلس نمایندگان او را همراهی می‌کردند، روز شنبه کابل را به قصد شهر شبرغان ترک کردند. در این سفر جنرال عبدالرشید دوستم و همراهانش در مناطق مختلف با استقبال گسترده و گرم مردم مواجه شدند. جنرال عبدالرشید دوستم و همراهانش در ولایت سمنگان با خیرالله انوش والی هیئت رهبرین ولایت دیدار کردند. مردم، علما، روحانیون، جوانان، رئیس و اعضای شورای ولایتی و ولایت سمنگان از جنرال عبدالرشید دوستم استقبال گرم کردند. جنرال دوستم با همراهانش در سمنگان سلام‌ها و تمنیات رئیس جمهور کشور را به مردم این ولایت تقدیم کرده و از پذیرایی آنان قدردانی نمود. رهبر حزب جنبش ملی اسلامی افغانستان در شهر مزار شریف از سوی مردم، عزیزالله کارگر و فیض‌الله زکی، معاونان شورای مرکزی حزب جنبش ملی اسلامی افغانستان، عباد رئیس اداره امنیت ملی ولایت بلخ، ایشان شمس رئیس شورای ولایتی ولایت بلخ جنبش ملی اسلامی افغانستان، علما و روحانیون و تاجران ملی استقبال شدند. جنرال عبدالرشید دوستم پیرامون سفرشان به این ولایت و همچنان اهداف و دستاوردهای حزب جنبش ملی اسلامی افغانستان توضیحات داد. رهبر حزب جنبش ملی اسلامی افغانستان به منزل حاجی محمد محقق، رهبر حزب وحدت اسلامی مردم افغانستان، در مزار شریف در حالی که شمار از مقام‌های این ولایت به شمول عطا محمد نور والی این ولایت حضور داشت، رفته و بر روح پاک مرحوم قماندان محمد یاسین، یک تن از قماندانان جهاد و مقاومت، دعا نمود و جای مرحومی را فردوس برین و برای بازماندگانش صبر جمیل از او تعالی استدعا کردند. عطا محمد نور والی ولایت بلخ و هیئت رهبرین ولایت در منزل حاجی محمد محقق با جنرال دوستم دیدار و سفر رهبر حزب جنبش ملی اسلامی افغانستان را به این ولایت خیر مقدم گفتند و هر دو جانب روی وضعیت سیاسی و نظامی گفتگو کردند. در این دیدار جنرال عبدالرشید دوستم وضعیت سیاسی کشور را اساس خوانده گفته است هر نوع بی‌تفاوتی میتواند نتایج ناگوار به بار بیاورد و تمامی افتخارات و دستاوردهای کشور را به باد فنا دهد. جنرال عبدالرشید دوستم در این ولایت مسئولان را به وظایف و مسئولیت‌های بعدیشان متوجه ساختند. همچنان پس از این دیدار رهبر حزب جنبش ملی اسلامی افغانستان و همراهانش عازم شهر شبرغان شدند. در این شهر از سوی محمد عالم سایی والی جوزجان، هیئت رهبرین ولایت، مولوی عبدالحی حیات رئیس شورای ولایتی جوزجان و اعضای این شورا، رئیس رحمت الله رئیس شورای ولایتی فاریاب، رئیس رحمت الله رئیس شورای ولایتی فاریاب و صدها تن از اهالی ولایت جوزجان استقبال گرم شدند. جنرال عبدالرشید دوستم و همراهانش در این سفر به آرامگاه شهدا در شهر شبرغان حضور یافتند و بر روح شهدای کشور دعا کردند. رهبر حزب جنبش ملی اسلامی افغانستان در این شهر در رابطه به اهداف و دستاوردهای حزب جنبش صحبت کرده و مردم را به وحدت و یکپارچگی دعوت نمود. اینم bir tarixiy tasmim olamiz bo'lgan. Mutavajjih bo'ldinglarmi? Ana mana shundoq bir mufassarroq o'ltiramiz. Meni gapimni sizlar eshiting, sizlarning gapingni men eshitay. Junbishlar o'tishdakinina mardum bilmaydi, nima qilib yotibdi general do'stim? Nima o'yinda plani? Nima gap qilmoqchin? Va shu raqam xomush o'ltirmoqcham. Xushmi shu o'zi ko'ishidan, xafami ishidan? Buni boyad men hamma millatimga ochiq-ochiq aytib berishim kerak. Nima uchun shu pullarcha shu kangara qila olmading? Nima mushkul bor edi? Nima buncha keyinga qolib ketdi? Nima uchun kangara qilmoqchin? Nima asli hadaf nima? Ana shu gaplarni goh peruz bo'ldim, goh shikast edim, yo kulib chopib kirdim Afg'onistonga. Mana shu mehmonxonalaring necha qalla shu to'pi potvalday qo'l bo'ldi. Necha qalla Tolib bosdi, necha qalla men bosdim, necha qalla. Lekin muft bo'lgani yo'q bular. Hamma shu ko'chalar qonlar to'kilgan. Buning uchun bir mahram millatsizlar. Hamma jahon shu gapni bildiki, junbish bir kilit. Junbish har tomonga qarab vaznita o'sha tomon muvaffaq peruz. Shuning uchun bu gap jahon sathiga sobit bo'ldi. Buruz joygohlaringda balki Afg'onistonda emas, sizlar jahon sathiga topib oldinglar.
Buning uchun qavmlar ko'p xush bo'ldim. Men ham bir bor digar sizlarni yog'dan ko'rdim. Va hamma ulamalarimda risapitlarni, musabitlarni, bu vakil sohiblarni hammasini ko'p xursandman. Bir qo'sa Javollar men sizlarni qahramonliklaringizni hech faromush qilmayman. Perda bo'lsa shu to'kkan qonlaringni Poryobga, Taxxorga, Jo'jonga hamma joyga yod qilaman. Berahmona sizlarni ustalaringizga fayrlar bo'ldi. Bir te'dod do'stlaringiz, qaptanlaringizga 16 yashar javollaringiz shahid bo'ldi. U shahidlar bo'lmasaydi, Buruz general do'stim ham yo'q edi. Qotlaringizda nomi jumbish yo'q edi. Bilmadim nima narsa bo'lay. Dastisati shtati bilan dedi. General do'stim do'stiga bir 800 nafar musalla bo'lib yotdi. Hujum ketsa, ana general do'stim 20 askari bor, o'ldirsa, mardim o'ldirdi. Mardimni o'zi qiyom qildimi qobiliyat falon. Buni keyinida ko'p qatorlar qo'llab bordi. Buni qachon men faromush qila olaman? Sizlar mardim bir bor digar jumbishlaringizni oyoqqa tortdinglar, toza jumbish qildinglar. Va general do'stim Buruz ham jahonda oldida, ham davlatda oldida, ham sizlarning oldida tili uzun, yuzi qizil. Buning uchun albatta avval Xudo sababi, duvim sizlar millatni to'xtashlaring bo'ldi. Ochi gurusna kechmadinglar do'stimlaringizdan, kechmadinglar jumbishlaringizdan, to'xtadinglar.